ایشیا کا دوسرا سب سے بڑا۔ ملیر۔ ہاں۔ اے ہوسی تے ایشیا دے وچ، آپاں کیکوں ڳولوں سہی، ہک دفعہ ݙیکھوں سہی۔ اے ایشیا دا اونویں وݙا ہے، دنیا دا وݙا ہے، ہے پاکستان ہے، تیکوں ݙکھلاواں جو۔ میکوں ݙکھال سہی، اے ݙوجھے نمبر۔ اے تیکوں اتھائیں اپݨے پاکستان دے فوڈ منڈی ہے۔ ملیر، سامان شامان چائی ودی، اڄ کتھاں تیاری کیتی ودی؟ ملیر، اتھاں گرمیاں ساڑ گھتے فل، ہاں۔ ہیٹ آئن۔ ڄلدے پئے سے نمرو والے پاسے، ٹھاڈا لویندے سے، روزے رکھیندے سے، کیویں مارکا؟ صحیح ہے۔ اتھاں گرمیاں ساڑ۔ اے ملیر، تیکوں یار پہاڑ ݙکھیساں، قسم ہے پہاڑاں دلی سکون آندی وے۔ بالکل، بالکل۔ میکوں پیر دی قسم ہے، بس ماحول چس۔ دوستو، نیلی مٹی کراس کر ڳئے سے، اڳلے منظر تہاݙے نال شیئر کریندوں، ویڈیو کوں پورا ݙیکھسو۔ ملیر، روزہ لڳا پیا ہوسی تے کوئی ایمان نال۔ بس کجھ اتے تے ہݨ، فرحان ملیر، روزہ لڳا ودے، روزہ افطاری وی کریسوں جل۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اتے ماحول بݨے۔ مارکا ݙاڈھا کوہ تہاکوں ݙکھالوں۔ اتھاں سبیل ہوندی ہے پاݨی دی، افطاری دا نظام وی اتھاں ہوندے پیا۔ اے سئیں ݙاڈھا کوہ ہے۔ ملیر، سبیل اچ حصہ رلیندا پئی، پاݨی اچ حصہ ونڈیندا پئی۔ سبیل اچ رلیندوں، پاݨی اچ رلیندوں۔ ملیر اڳیرے آہدا ہئی میکوں روزہ ہے۔ شیر ملیر کوں روزہ ہے، ادا دادے کوہ پہنچ ڳئے سے۔ اتھاں مٹکے، اتھاں ماحول، اتھاں نماز دا وی انتظام ہوندن پئے، اتھاں مسجد وی ہے، ایݙو ݙاݙے دا کوہ وی ہے، تے پاݨی دا نظام وی ہے، افطاری دا نظام وی ہوندے اتھاں۔ ماحول خیر ہے، خوشی، خیر ہے، خوشی پھٹی، روزہ ہے میں نا۔ افطاری دے واسطے اتھاں لوگ رکدے ہن۔ تساں کوئی نظام کرݨا ہی وے اپݨے طرفوں، ایݙو ایݙو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ادا اتھاں نظام ہوندے افطاری دا۔ تے سخی سرور کنے نکلو یا فورٹ منٹو کنے، صرف سٹاپ یا پاݨی دی جا یا کشے اتھاں ہی ملدی ہے۔ ادا تیکوں روزہ ہے، توں ہتھ منہ دھو۔ ہتھ منہ دھونے ہیں۔ کیا حال ہے ماما، ٹھیک ہو، خیر ہے؟ فٹ فاٹ ہو، کتھاں نمرو ویندے؟ اے استاد عبدالرحمن، حال ٹھیک ہی، خیریت ہے؟ اے دا میرا سوتر ہے، رکھݨی بلوچستان چلدا پئے ہے، I S تے دیرہ رکھݨی۔ اے حال کتنا کرایہ ݙیندا پئیں، گھندا پئیں؟ کرایہ 250 روپے، دیرے کنے رکھݨی ہے۔ دیرہ رکھݨی۔ ہاں۔ گرمیاں دا حال ہے؟ گرمیاں گزارا ہے، بس سارا فورٹ منرو ہݨ سیزن آ ڳیا نا۔ ہݨ فورٹ منرو؟ بھلا شام دا کراں شے، اڄ شام دا کتھاں ہی؟ اڄ شام دا رکھݨی۔ اساں رکھݨی ہوں، فورٹ منرو ہوں، کتھاں ہوں؟ رکھݨی ہوں، سفر والے ہوٹل تے دا۔ بس آ وینوں، اے دا I S دے ودے، ایݙو ملیر سوتر۔ اے I S ہے، سکا سوتر ہے میرا، سکا دا سکا۔ پکا ٹکا، لیکن تھیندا وڄ کݨ ویندے، موٹا تھیندا۔ اے دا گردو ہے، اے ملیر گردو ہی ہے۔ ہݨ گردو شروع تھی ڳئی۔ ہݨ پروجیکٹ تھیندا پئے سٹیل پل شروع۔ اے دا سٹیل پل آ ڳئی ہے۔ السلام علیکم سنگت ساتھ، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ ایشیا دا ݙوجھے نمبر تے سٹیل پل بݨݨ والا، او تہاکوں ݙکھیندے سے، اوندا وزٹ کرویندے سے، کیا ہی اوندے منظر ہن، خوبصورت سین ہن یار، ݙیکھݨ کوں دل آہدن۔ جنہیں دوست ݙٹھی کھڑے ہوسن، او واقعی کمنٹ ݙسیسن کہ خوبصورت نظارے ہن۔ جنہیں دوست کائنی ݙٹھا، او ویڈیو کوں پورا ݙیکھسن اور انجوائے کریسن۔ ٻیٹھی تے خیر ہے؟ ملیر نیمرو آئے ودوں، سٹیل پول آئے ودوں، اتھاں چٹکا کیا کریندے شریف آدمیاں؟ ٹھڈی یخ ہوا گھلدی پئی ہے، نظارے ݙکھال ݙے، گردو کیویں چلدا پئے۔ نہ کر۔ ماحول ہے ملیر، اتھاں چٹکا کائنی۔ نہ وے۔ چٹکا اُݙے ہی آ، چٹکے کوں تاں چھوڑ آیوں۔ ہائے، ہݨ کتھے چس چیندے ودوں، نظارے ݙیہدے ودوں۔ اے سٹیل پل تے آ ڳئے سے۔ ہݨ میں تئیں چکریاں مریندا کھڑاں، ٻئی پاسے ڄلݨ میکوں دل نہیں آہدی۔ ملیر سفر جیڑھا اڳوں پئے، ماحول اڳوں ہی تیکوں ݙکھلیسوں۔ ملیر چنڳا ماحول ایہو، میں نہ اتھاں ہی لاتھے رہوں۔ اتھاں ہی لاتھے رہوں، اڳوں ݙیکھدوں بھلا ول ہوسوں اتھاں مسئلہ۔ اچھا، ہوا the position ݙیکھ ملیر۔ ہوا تاں ݙریندی ہے نا۔ ایویں نا۔ پل داڑھی دے نال تصویراں چھکے۔ اے گردو، اے گردو تے تہاکوں سین ݙکھیندے پئے سے، اے رے ݙیکھو۔ ہائے، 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 ہائے۔ فرحان ملیر، خوبصورت نظارے یار، ݙیکھو تاں سہی۔ سٹیل پل دے۔ واقعی ملیر ایشیا دی ݙوجھے نمبر تے وے۔ ملیر چس صحیح ہے۔ چس ملیر زور دی آئی ہے، اپݨا حال ہے؟ الحمدللہ۔ ماحول کیویں وے اچھا؟ ماحول اوکے دی رپورٹ ہے، زبردست۔ ایویں نا، چساں ہن ایݙے تھی ڄل نظارے ݙیکھوں۔ ایندے وچ بڑی زبردست پالیسی ہے۔ بس، تختہ کیا سمجھی کن۔ فائنلی دوستو، فورٹ منرو پہنچ ڳئے سے۔ ایں ویڈیو دا اتھیں اینڈ کریندے پئے سے۔ ٻئے جیڑھے فورٹ منرو دے سیاحتی مقام ہن، جتنا جتنا ہن ٹورازم، تہاݙے نال اساں ویڈیو شیئر کریسوں۔ ماشاءاللہ اساں 6، 7 مہینے دے بعد آئے سے، فورٹ منرو دا نقشہ ہی کجھ چینج ہے۔ ٻہوں ترقیاتی کم تھئن، ٻہوں ہی اتھاں ماحول تے سینریاں ہن، تساں ویڈیو دا انتظار کریسو۔ اور جیڑھے دوست فیس بک پیج تے ݙیہدے پئن، انہاں دوستاں کنے گزارش ہے کہ یوٹیوب چینل غفار بغلانی کوں سبسکرائب لازمی کریسو۔